هاڻي ڇا کان چڙهيو آهين ٿورا مٿي؟ مان خودڪشي ڪندس. ڏسين نه ٿو ته قرضن منجهه مٿو خودڪشي ڪندين. ڀلي قرض هجن ڇا کان ٿو ڪري خودڪشي؟ شادي ڪرائي هن مهل ئي مهل. شادي مان ڪيئن ڪرايان تنهنجي قرض آهن مٿان منهنجي ماڻهن جا گهڻا آهن مان اڄ ڦاٿو آهيان انهن ۾ ڪڏهن لاهيان قرض. ڀلي لاهي قرض نه لاهي لاهي نه لاهي تنهنجي مرضي آ. ٻني کپاء مينهون کپاء ۾ هن مهل شادي ڪرائي. اڙي پئسا ڪونهن ڀلا توکي ڪتي وٺي ڏيانس ها ڪا. نه هن مهيني مان شادي ڪرائي. ڪتي سان شادي ڪندين؟ نه هن مهيني ۾ شادي منهنجي ڪرائي چوانء ٿو. مايون مهانگيون آهن مائي مان نٿو وٺي سگهان ناهي مان کي دولت. ڀلي نه هجئي نه هجئي هن مهيني ۾ شادي ڪرائين ته مان ٽپو ڏيندومانء هيٺ. نه هيٺ ويهي ڳالهاء هتي جهڪي ويهه هيٺ معنيٰ پيء ٿو ڳالهايان توسان وڏو آهيان تنهنجو. سمجهه ڪجهه ڌار. نه مان هن مهل ٽپو ڏيندومانء هيٺ. مان ڪم ايندوسانء ٻيو ڪوئي نه ڪم ايندي جنهن توکي چرچون ڏنيون هن ته مڙئي شادي ڪر پئسو هجي نه هجي مڙئي شادي ڪر. فلاڻي شادي ڪئي آ مان نه ڪئي آ ڪائون سال آ مون کي. انهن کي پئسا آهن اهي گهڻا ماڻهو آهن ڪمائي وارا بنگلا اٿن ٽيڪٽر اٿن پئسا اٿن مان وٽ ڇا آهي مان غريب وٽ. تو ٻارو آ ٻارو کپائي شادي ڪرائي هن مهل ئي منهنجي. ٻارو جو کپائي ته سڀاڻي کان پوء معنيٰ بک مرنداسين ڪاڏي وڃون. ڪڙمت ڪري کائينداسين هن مهل ئي منهنجي شادي ڪرائي. نه مان ٻني نه کپائيندس ٻني آ منهنجي پيء جي وتل پيء ماء جي نشاني آ مان ڪڏهن به نه کپائيندس شادي تنهنجي ڇي چاهي نه ڇي. مان ٽپو ڏيندومانء هيٺ. باقي چئين ته معنيٰ ٻليون ڪتيون کوڙ تي گهمن انهي سان شادي ڪرائي ڇڏيائين ته ويٺو معنيٰ دؤر پيو مان. نه مان ٽپو ڏيندومانء هيٺ هن مهل ئي. نه ٽپو ڏيڻ مان نه ڇڏيندس. مان ڏيندومانء ٽپو هيٺ. هيء ڪليشن ڏسين ٿو هڪڙي هڻندوسانء. ڀلي هڻ مان ٽپو ڏيندومانء هيٺ. نه ٻڌائي ٿو ڇڏيائين چڱي طرح سان ڳالهاء معنيٰ. ادا ٻانهن سان ٻڌانء اهو خودڪشي نه ڪر. ڀلي ٻانهون ٻڌ مان خودڪشي ڪندومانء. ٻارو ٻني جو ڇو هي معنيٰ ڇو ائين ڪڍ پيو آهين معنيٰ ڇا کائيندين سڀاڻي کان بک مرنداسين ٻيلي منهنجي ٻانهن ڏي ڏس ائين نه ڪر. ڀلي بک مرو مان به کپرائيندومانء. ادا هلي آ ڪانڊيري کان تون اسان جو فيصلو ڪر پوء. ڀلي ڪير به اچي. فيصلو تنهنجو ڪيان ٿو مان. مان تنهنجو ضامن آهيان تنهنجو سياري ڪڏائي فصل اکاڙڻ ٻار دارو ڇڏائي. پرهيز جڏائي وارو سياري انشاء الله. سياري مان کي پئسا ٿيندا. انشاء الله ولا مال وا ڪڏا نه ڏٺو سگهو تو ضامن مان. هي ڇوڪرو ڏاڍو ڏنگو آ پوء زوري مان کان کپرائيندو. ٻڌي نه هي تو ضامن پئين ٿو. پر شادي ڪندو مان. خبر سڀاڻي کان پوء معنيٰ پئسا نه ٿيندا جو هتي تو ٻني کپائي مان ته پوء ڀڄي ويس غريب مان وڃان ڪاڏي. خبر انشاء الله ڪڏا سگار سگار مان به ڏيندو تان ڪري پڙهائي جاس. نه ٻيلي ائين نه ڪر تون به هن جو پاسو ٿو ڇين ٿا ڀلا. مڙئي کپار ته ڪرڻي آهي نه. هن مان کي ڏاڍو تنگ ڪيو آهي، مان ٿو چوان جيڪڏهن هن کي ڏنڊن جي مار ڏيان پر هاڻي پٽ ٿي پيا ڇا ڪيانس؟ هاڻ ماريندو نه، هي ته ڪرندو ته مرندو نه. نه مان هن سال شادي ڪرائي هن مهيني مان نه ڪندومانء ته. پوء هاڻي مان جيئن تون چئين ٿا. بس بس يار هي ته نه ته ڀل مان ڏيان هيٺ. نه ڀل نه ڏجانء ٻيلي ڀل هڪڙو پٽ آهي ڀل نه ڏجانء. هيٺ نه ڀل ڏيندومانء مان ڳالهه سڌي هيٺ. مان هن مهيني شادي ڪرائي. ادا هاڻي تون سمجهائين جيئن تون چئين ته مان اونئين ڪيان. جيئن مان کي چئين ته مان اونئين ڪيان. بس يار. مان اڄ ڀل ٿو ڏيانء بس هيٺ. نه نه ڀل نه ڀل ڏيندومانء هيٺ. نه ٻيلي ٻانهون ٿو ٻڌانء ڀل نه مان هيٺ ڀل ٿو ڏيانء. ادا تون سمجهائين. ادا ٻانهون نه مان ڀل ڏيندم هيٺ. بس سيار هڪ ڏکيو ٿيو ڪڏا مان آيا ضامن بس. ها ضامن ضامن ناهي. چڱو ته هاڻي ڪرائينداسين شادي جا ڀل نه ڏي ٻيلي ٻانهون ٿو ٻڌانء. سياري بس. ها ٺيڪ آ ادا بس. ٺيڪ آ. ها مان تنگ ڪيو آ هن ڇوڪري مان ڇا ڪيان ڪاڏي وڃان زمين ٿو کپايان به ماڻهو ٽوڪ ٿا ڪن نٿو کپايان به هي معنيٰ خودڪشي ٿو ڪري پاڻ ٿو ماري وڃان ڪاڏي مان کي صلاح ته ڏي تون دوست آ ننڍائپ جو ڇا بس ڪيان. ڏکيو هر جو ڪڏائي سياري ڪڏائي ڏکيو هر جو ڪڏائي سياري ماشاء الله سياري ڀلا وڏو هي پٽ ٿي ڀلا مري تنهنجو. ڪجهه کٽن پئسا ڀلا تون اڌارا ڏجانء. توسان تعاون ڪندم مان. ها ڪٿ وٺي به ڏجانء اڌارا تون به حڪم آ ڏجانء. تنهنجو حڪم آ تنهنجو. ته مڙئي هن منهن مٿو ڪيم نه. نه منهن مٿو نه، جيڪي مون سان گڏ ٻڪريون چاريندا آهن، انهن کي ٻه ٻه اولاد آهن، ننڍڙا مون کان. نه نه توکي به شادي ڪرائينداسين، ماڻهو انشاء الله کوڙ آهن. ڪرائيندين انشاء الله. نه سياري پڪ ڪرائيندين؟ انشاء الله مان ضامن آهيان تنهنجو. ضامن تون آهين؟ ها. هلو لاهيوس هاڻي. لاهيوس. هڪڙو ئي پٽ آهي سڪي لڌو. هڪڙو سڪي لڌو پٽ آهي. ان کي پالڻو آهي، ان جي شادي ڪرائڻي آهي وڏي ڌوم ڌام سان.